داد شاہ پجتا کہ ہفتگی آپی نوارتا وردن و نان و خوراک گوف و بالشت ندیتا ترتا با پشت حاک بی بی گو پاد شفادان گشتگان با کوہ ڈاک طفل معصوم بی گناہین چے شدو تننا ہلاک گو شاہ ایرانا نبیتا ہچ بلوچا جنگ واک احمد شاہ گو ایالان چے داد شاہ بیتا جدا سرگسر بیتا چے رنبا امر تقدیر خدا ساحت گوندینی داشتا گو شفائی لدت ادا زیادہ تنکت ایالا گپتگا تن شدا ساحت گوندینی داشتا گو شفائی لدت چدا دیمتری کارا نیا معلوم دیگه نیکو بدا یکیا واک نبی تین جنگ و داوا گو صدا با تسلا و دلیل دست آرتا امر دا پاکستانی فوجان گپت واپس داتا فدا یہ گو شاہ ایران رسان تھے کہ داد شاہ برات شین از بلوچا ما ندیتا گشتی پہلوان جنگا چشین رستم مٹھیں بزورا دائم جنگا سرکشین نیستری پروا بہچا گشتی شاہ ماترا دیما گوشین گولا دومی نیمونی ہمیشہ شاہ بدبو ای حبر گشتی تو منا بدنامی داتا ملک کنڈا شہر بشہر ملک امریکہ بیعت کے مد میں سائل و سفار چھ داد شاہ جنگ کو شابی تا امرہاں جسا وجہ کشتا مدام درد و ٹھیکان برتگان تے سیم و زر جہ بجا شاہ شنیدم این حقایات سر بسر روس و جاپان و فرانسان داتا نیوزا خبر لندنا انگریزا بدبو ترکیہ بستا کمر مصریہ تیاری کو جنگ فوجی کشتا بے قدر پاکستان عالی جنابہ نیستدگے بیم و خطر ازوتی نام و دپیا ست کا امریکہ جگر کے ملک ایرانہ درد کا دولت نوکندگر یہ با تر رگا مہمان نیلی ہم چو ہفتار مثل ہر گوڑا وہ شاہ ایرانہ تمامی بادشاہ بیتن زہر کہ یک بلوچیاتی تمامی ملک کرتا چیر سر خاک ایرانی تباہ کو راج و ریہ در پدر لوٹتا شاہانی تمامی گورنر و زندی وزیر سیاستدان فوجی کمانڈر ملک سردار و امیر عقدداران و جاتی پو سرہنگ رئیس و جاندار و مدیر بازیا بدورتا ایشان ٹانٹتا فوج سفید وشتی شما کل اثر ہر چی کے ہستے بی دل و مدح ضمیر حق شما پارسی و جیل عمر بر بند اسیر یک بلوچ حالی دستے تاکہ حبسالہ مگیر شما یا بگیرتی یا بکشتی یا چھ ملکی کا شدید بلے آخر میدانم کی جنی یا بزرگی زند پیر یا وہ ملک آسمانی ہم چو کے منکر نکیر در نظر پوشیدہ اس قدرت رب قدیر بڑا حاکمہ بازیہ گوشتا چندہائن افسرہ گوشتی واجہ داد شاہ کت مدتی میر مہم ہان اندرہ آرگیں تیر و تفنگاں چھے دبئی بندرہ داتی توشگ و سلاحہ نشتگمہ گٹو گرہ دستمہ حجبر نئے تھے زندگیتی گورہ یہ حکم کتا شاہ بجبری میر مہم ہان مردورہ لازم درگے داد شاہ یا گران چھمبرہ اگر نیار داد شاہ قید و زندان کا قبول اگر بیار زند و درہا گڑا باز بخشاں زر رکول ملک سردار و امیران زر و مالا کان وصول ہاں تیرا ڈہ کبتا سردار مندلہ بیتھا ملول وشتی چھے دعا یکی بکن او میر مہم ہاں نامور کہ